إلى حضرة النبي محمد مصطفى صلى الله عليه وسلم، وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. استغفروا ربكم إنه كان غفارا. أستغفر الله العظيم. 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 يا حي يا قيوم. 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 جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 لا إله
إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله واستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله
الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار اللهم أعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم إنك عفو تحب العفو فاعف عني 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 اللهم إنك عفو تحب العفو فاعف
عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عني. بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 صلى الله على محمد صلى الله عليه وسلم.
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് നമ്മിൽ നിന്നും കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മൾ ചൊല്ലിയ ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ, വിശുദ്ധമായ ഖുർആൻ എല്ലാം അല്ലാഹു നമ്മിൽ നിന്നും പോരായ്മകൾ പരിഹരിച്ച് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ എല്ലാം മിഥ്ലായ സവാബ് ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഒരുപാട് തവണ യഖ്ളത്തിലും മനാമിലും കാണാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്ക് പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഷഫാഅത്തിൽ ഉൾപ്പെടാൻ നമുക്ക് തൗഫീഖ് നൽകട്ടെ. അവിടുത്തെ തൃക്കരങ്ങളിൽ നിന്നും ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാനുള്ള തൗഫീഖ് നമുക്കെല്ലാവർക്കും അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. മരിക്കുന്നതിന് മുമ്പായി ഒരുപാട് തവണ അവിടുത്തെ ഹദറത്തിൽ ചെന്ന് സ്വലാത്തും സലാമും ചൊല്ലാൻ നമുക്കെല്ലാവർക്കും അല്ലാഹു തആല തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ തന്നെ മറ്റംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ഉലമാക്കൾ, ശുഹദാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, സുഹാദീങ്ങൾ എല്ലാവരുടെ ഹദറത്തുകളിലേക്കും നമ്മുടെ മജ്ലിസിൻ്റെ മിഥ്ല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കട്ടെ. അവരുടെ എല്ലാം ഹിഫ്ളും ഹിമായത്തും ഇരുലോകത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് തന്ന് അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെ എല്ലാവരുടെയും പാപങ്ങൾ ഈ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നാം ചൊല്ലിയ ദിക്ർ, സ്വലാത്ത്, വിശുദ്ധമായ ഖുർആൻ പാരായണം അതിൻ്റെയൊക്കെ ഹഖ് ജാഹ് ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കി നൽകുമാറാകട്ടെ. എല്ലാ പാപങ്ങളും പുറത്ത് നല്ല മനസ്സോടെ അല്ലാഹുവിലേക്ക് മടങ്ങാനുള്ള തൗഫീഖ് നമുക്കെല്ലാവർക്കും അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെ മജ്ലിസിൽ ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. കഴിഞ്ഞ മജ്ലിസിൽ കമൻറ്റ് ബോക്സിലൂടെ ഒരുപാട് ആളുകൾ പലവിധ മുറാദുകളും പറഞ്ഞ് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. അല്ലാഹു എല്ലാം അറിയുന്നവനാണ്. അല്ലാഹു എല്ലാവരുടെയും മുറാദുകളെല്ലാം ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. രോഗികൾ ഒരുപാട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. നമ്മുടെ എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ, നമ്മുടെ ഇടയിലുള്ള രോഗികൾ എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ അല്ലാഹു തആല ശിഫ നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ തന്നെ കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ആളുകൾ, ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. എല്ലാവരുടെയും കടങ്ങൾ വീട്ടാനുള്ള മാർഗങ്ങൾ അല്ലാഹു തആല തുറന്നു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. സുഖപ്രസവത്തിന് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹു തആല സുഖപ്രസവം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. മക്കളില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹു എല്ലാവർക്കും സ്വാലിഹായ സന്താനങ്ങൾ നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. മക്കളുടെ പഠനത്തിൻ്റെ വിഷയത്തിൽ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹുവേ, പഠനത്തിൽ അല്ലാഹു നല്ല ഗ്രാഹ്യശക്തി അവർക്ക് നൽകി അനുഗ്രഹിക്കണേ. അർഹമുർ റഹീമായ അല്ലാഹുവേ, എക്സാം എഴുതിയവരെ നല്ല റിസൾട്ട് കാണാൻ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നല്ല വിജയം എല്ലാ മക്കൾക്കും നീ നൽകി അനുഗ്രഹിക്കണേ. ഇരു ലോകത്തും മാതാപിതാക്കൾക്ക് കൺകുളിർമയേകുന്ന മക്കളാക്കണേ റഹ്മാനെ. അർഹമുർ റഹീമായ അല്ലാഹ്, ഈ വിശുദ്ധമായ റമളാൻ മാസം അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. പ്രതികൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്ന ഹതഭാഗ്യരിൽ ഞങ്ങളെ പെടുത്തല്ല റഹ്മാനെ. ഒരുപാട് തവണ ഇനിയും ഈ റമളാനുകളെ സ്വീകരിക്കാൻ, ഒരുപാട് സൽക്രമങ്ങൾ കൊണ്ട് ധന്യമാക്കാൻ അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകണേ. ഇത് അവസാനത്തെ റമളാനാക്കല്ല റഹ്മാനെ. അർഹമുർ റഹീമായ അല്ലാഹുവേ, നിന്റെ ത്വാഅത്തിലും അല്ലാഹുവേ നിന്റെ മഹബ്ബത്തിലുമായി ഒരുപാട് കാലം ദീർഘായുസ്സുള്ള, ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നീ നൽകി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ.
റഹമുറാഹിമായ അള്ളാഹുവെ, ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള മുറാദുകളെല്ലാം നീ ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ എല്ലാവരെയും സ്വർഗത്തിൻ്റെ അഹലുകാരിൽ പെടുത്തണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, മരണം ഖൈറാകുന്ന സമയത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ എന്ന കലിമ ഉച്ചരിച്ച് ഈമാൻ സലാമത്തായി സ്വർഗത്തിൻ്റെ ഫോട്ടോ കണ്ട് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പുന്നാര പൂമുഖം കണ്ട് ഈമാൻ സലാമത്തായി വിട പറയാൻ നീ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ഖബറിലെ അദാബിനെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. മഹ്ശറിലെ അദാബിനെ തൊട്ട് കാക്കണേ അള്ളാഹുവെ, നരകം തൊടാതെ സ്വർഗത്തിൽ കടക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ അള്ളാഹ്. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദുമാർ, കൂട്ടുകാർ, സ്നേഹിക്കുന്ന സഹായിക്കുന്ന ആളുകൾ എല്ലാവരെയും സ്വർഗത്തിൻ്റെ അഹലുകാരിൽ പെടുത്തണേ റഹ്മാനെ. നരകക്കാരിൽ പെടുത്തല്ല അള്ളാഹുവെ, ഈ റമളാൻ മാസം നീ ഒരുപാട് ആളുകളെ നരകത്തിൽ നിന്നും മോചിപ്പിക്കുന്നുണ്ട് അള്ളാഹുവെ. അതിൽ ഞങ്ങളെ പെടുത്തണേ റഹ്മാനെ. നരകത്തിൽ നിന്നും മോചിക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ പെടുത്തണേ റഹ്മാനെ. റഹമുറാഹിമായ അള്ളാഹുവെ, മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഷഫാഅത്ത് ലഭിക്കുന്നവരിൽ പെടുത്തണേ റഹ്മാനെ. അവിടുത്തെ മുഹിബ്ബീങ്ങളിൽ ചേർക്കണേ റഹ്മാനെ. ഒരുപാട് സ്വലാത്ത് ചൊല്ലി മുത്തുനബിയോട് അടുപ്പം പ്രാപിക്കാൻ അള്ളാഹു നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അർശിൻ്റെ തണൽ ലഭിക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ പെടുത്തണേ റഹ്മാനെ. റഹമുറാഹിമായ അള്ളാഹുവെ, ഞങ്ങളുടെ മനസ്സ് നീ ശുദ്ധിയാക്കി തരണേ അള്ളാഹുവെ. മനസ്സ് ശുദ്ധിയായാൽ എല്ലാം ശുദ്ധിയായി അള്ളാഹുവെ. മനസ്സ് കേടുവന്നാൽ എല്ലാം നശിച്ചു എന്ന് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പഠിപ്പിച്ചതാണ്. അള്ളാഹുവെ, ഞങ്ങളുടെ ഖൽബ് ശുദ്ധിയാക്കി തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ഖൽബിയായിട്ടുള്ള എല്ലാ രോഗങ്ങളും നീ ശിഫയാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ഹസദ്, റിയാ, ഉജ്ബ്, കിബ്ർ തുടങ്ങിയ എന്തൊക്കെ അസുഖങ്ങൾ ഞങ്ങളുടെ ഖൽബിനുണ്ടോ എല്ലാം നീ ശിഫയാക്കി നല്ല സ്വഫാ ഉള്ള വൃത്തിയുള്ള ഖൽബ് നൽകണേ റഹ്മാനെ. നിന്നിലേക്ക് അടുക്കാൻ പറ്റിയ ഖൽബ് നൽകി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. റഹമുറാഹിമായ അല്ലാഹ്, തഖ്വ നൽകണേ അല്ലാഹു. നിന്നോടുള്ള സ്നേഹവും മഹബ്ബത്തും റഹമുറാഹിമായ അല്ലാഹ് ഭയഭക്തിയും അല്ലാഹുവെ നീ നൽകി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. റഹമുറാഹിമായ അള്ളാഹുവെ, ഒരുപാട് തെറ്റുകൾ ചെയ്തു പോയവരാണ്, രഹസ്യമായും പരസ്യമായും അള്ളാഹുവെ. സാഹചര്യങ്ങൾക്ക് അടിമപ്പെട്ട് അള്ളാഹു നിന്നെ ധിക്കരിച്ചു കൊണ്ടല്ല അള്ളാഹുവെ, ദുർബല നിമിഷങ്ങൾ ചെയ്തു പോയതാണ് അള്ളാഹുവെ. വിട്ടുപുറത്തു മാപ്പാക്കി തരണേ റഹ്മാനെ. ഈ വിശുദ്ധമായ റമളാൻ മാസത്തിൻ്റെ ഹഖ് ജാഹ് ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവെ വിട്ടുപുറത്തു മാപ്പാക്കി നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, അതുപോലെ ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ ഒരുപാട് ആളുകൾ, മാതാപിതാക്കളിൽ നിന്നും അതുപോലെ തന്നെ ഭാര്യ സന്താനങ്ങളിൽ നിന്നും ഒരുപാട് ആളുകൾ വിട പറഞ്ഞു പോയവരുണ്ട് അള്ളാഹുവെ. അവരുടെ എല്ലാം ഖബറിടത്തിലേക്ക് ഞങ്ങളുടെ മജ്ലിസിൻ്റെ മിസ്ലായ സവാബ് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖബറിൽ എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അവർ നേരിടുന്നുവെങ്കിൽ അള്ളാഹുവെ, ഈ മജ്ലിസിൻ്റെ ഹഖ് ജാഹ് ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവെ, ഈ മാസത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അവരുടെ ഖബറിൽ നിന്നും ആ അദാബിനെ എല്ലാം ഉയർത്തിക്കളയണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, സ്വർഗീയ സുഖം ലഭിക്കുന്ന ഖബറായി അവരുടെ ഖബറൊക്കെ നീ മാറ്റണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ഞങ്ങളും ഖബറിലെത്തുന്ന സമയം ഖബറിൽ ഞങ്ങൾക്ക് സുഖം നൽകണേ റഹ്മാനെ. അദാബ് നൽകരുത് റഹ്മാനെ. റഹമുറാഹിമായ അള്ളാഹ്, സ്വർഗത്തിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തൃക്കരങ്ങളിൽ നിന്നും ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാനുള്ള സൗഭാഗ്യം ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ഞങ്ങളെല്ലാം നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. മാതാപിതാക്കൾക്ക് ഗുണം ചെയ്യണേ റഹ്മാനെ. കരുണ ചെയ്യണേ അള്ളാഹുവെ. ചെറുപ്പകാലത്ത് അവർ ഞങ്ങളെ പോറ്റി വളർത്തിയതുപോലെ എന്തൊക്കെ കഷ്ടപ്പെട്ടിട്ടാണോ അവർ വളർത്തിയത് അതിനൊക്കെ അവർക്ക് വലിയ പ്രതിഫലം നൽകണേ റഹ്മാനെ. അവർക്ക് വലിയ റഹ്മത്ത് ചെയ്യണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, അവർക്ക് ഇരുലോകത്തും കൺകുളിർമയാകാൻ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെയൊക്കെ നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. തെറ്റുകളൊക്കെ വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കി ഇനിയുള്ള ജീവിതം നല്ല രൂപത്തിൽ ജീവിക്കാൻ അള്ളാഹുവെ, നീ ഇഷ്ടപ്പെടുന്ന രൂപത്തിൽ ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്കെല്ലാം നീ തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه وما ذكرناه وما هللناه وما صليناه إلى حضرة النبي محمد مصطفى صلى الله عليه وسلم. اللهم آته الوسيلة والفضيلة والدرجة الرفيعة العالية وابعثه مقاما محمودا الذي وعدته. اللهم ارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته وفي المنام رؤيته وأوردنا حوله المورود. اللهم احشرنا غدا تحت ظل لوائه يا أرحم الراحمين. اللهم وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والزهاد والصديقين والصالحين وإلى حضرة أهل الخير كلهم أجمعين. اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم وكرامة على كراماتهم. اللهم بحقهم وبجاههم يسر عسيرنا وسهل أمورنا واقض حوائجنا وأد ديوننا واشفنا واشف مرضانا وارحمنا وارحم موتانا يا أرحم الراحمين. اللهم خاصة إلى حضرة من ماتوا منا من آبائنا وأمهاتنا وأساتذنا ومن تعلقوا بنا. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورنا ولا قبورهم حفرة من حفر النيران. اللهم آنس وحشتهم وآمن روعتهم ونفس قربتهم ونور محلتهم وارفع درجتهم وكلنا ولهم وليا وبنا وبهم حفيا. اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من العجز والكسل ونعوذ بك من الجبن والبخل ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم إنا نسألك سلامة في الدين وعافية في الجسد وزيادة في العلم وبركة في الرزق وصحة في الجسم. إلهنا ارزقنا توبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت. يا سامع كل صوت هون علينا سكرات الموت. اللهم ارحم علينا بالإيمان عند الموت. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اجعل آخر كلامنا عند الموت قول لا إله إلا الله. توفنا مسلمين وألحقنا بالصالحين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.